اسلام عليڪم. وعليڪم سلام. جي ڪير پيا ڳالهايو؟ هي شيخ 60 ميل کان ظفر علي مري. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آهي توهان جي؟ اسين خير لڳا پيا توهان جي دعائن توهان ٻڌايو. اسان کي بس توهان جون دعائون آهن. اسان جي دعائون اوهان کي اسان سان گڏ آهن. پڪ سان نه؟ پڪ سان. بس منهنجي چهري تي جڏهن به مسڪراهٽ ايندي آهي مان سمجهي ويندي آهيان توهان جي دعا آهي مون کي. جي ها جي ها. اڇا هڪڙو سوال پڇو توهان کي اچي ٿو ان جو جواب؟ جي ها اهو ڪانء پکي آ. ڪانء؟ جي ها ائين وري ها. جي پوء اسان ڪنهن سان مذاق ڪندا آهيون ڪير ايندو آ ڪڏهن دير سان ملندو آ ته پوء اسان ان کي چوندا آهيون اڃا تائين جيئرو آ ته ڪانء جي هڏي کاڌي اٿئي ڇا؟ اڇا ٺيڪ آ ڪجهه ٻڌائيندؤ توهان؟ جي ها. ڇا ٻڌائيندؤ؟ لڳي دل ٿي دل سان سر سرن ڪٿي ٿا اچي دل ۾ هيڪر پو نڪرن ڪٿي ٿا اچي دل ۾ هيڪر پو نڪرن ڪٿي ٿا آهن دل ۾ آباد سالن ڪا جيڪي اهي ماڻهو دل تان سي اترن ڪٿي ٿا اچي دل ۾ هيڪر پو نڪرن ڪٿي ٿا. جي. واه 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 دل مان نٿا نڪرن. دل مان ڪون ٿا نڪرن. ڇو؟ سالن کان آباد آهن. ها. سالن کان آباد آهن نڪرن ڪون ٿا. اڇا هڪڙي شاعري آئي مزي جي هڪڙي ڪلهه شاعري مان ٻڌي چيائين ته هاڻي تون اسان سان پرچين ٿو يا وري تعويذ ڪرايون اهو به چڪر آهي ڇا؟ تعويذن جو هوندو چڪر اڃا تعويذ ڪون ڪرايا آهن. مايون اڌ پئسا مردن جا تعويذن ۾ پورا ٿيون ڪري ڇڏين. ها. نه ته جڏهن پاڻي مٿي کان چڙهي ويندو ته پوء تعويذ ڪرائينداسين.